السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم ان شاء الله غادي نحاول نقدموا الكور ديال لونسومبل. دونك لونسومبل يعني مجموعات. دونك يعني درس ضروري غتحتاجه في المات. كيف ما كتشوف يعني المات تقريبا كامل كيدوي على لي زونسومبل. اوكي très bien. Donc نبداو على بركة الله. Premièrement نشوفوا définition. Donc un ensemble est une collection de les éléments. اوكي دونك كي نقولوا ان انسومبل يعني واحد المجموعه هي شناهي، هي واحد مجموع ديال العناصر، مجموعه عناصر. مجموعه هي مجموعه عناصر. اوكي باغ اكزومبل فاش كنقول مجموعه يعني باغ اكزومبل صا مجموعه صا انسومبل. هاد الانسومبل فيها واحد العناصر صاي هادي انسومبل. لو نومبر دو زيليمون ما عرفناش. اوكي دونك يعني غير يكون غير ان إليمون كتسمى انسومبل. اوكي دونك اكزومبل باغ اكزومبل لونسومبل ان ايكالا 0 1 2 3 4 5 6 7 etc. On appelle l'ensemble des entiers naturels. des entiers naturels يعني الاعداد الصحيحه الطبيعيه. اوكي l'ensemble n هي l'ensemble des entiers naturels. عقلوا عليها. l'ensemble z هي par exemple moins 10 moins 9 moins 3 moins 2 moins 1. ok 0 1 2 3 4 5 etc. des éléments relatifs, des entiers relatifs. donc z هي l'ensemble des éléments des entiers relatifs. ok يعني اعداد طبيعيه نسبيه. اوكي اعداد صحيحه نسبيه. اوكي اونتي صحيحه وريلاتيف نسبي. اوكي لونسومبل كي دونك بالنسبه للزد شنو هي زد؟ هي ان بليس اولا هادي غير تخيلوا معايا بليس موان ان و لونسومبل ان. يعني كتشد هاد لونسومبل ان وكدير ليه موان. اوكي هادي هي لونسومبل زد. اوكي très bien. دونك غادي دابا نشوفو لونسومبل دي نومبر راسيونيل. دونك كنرمزو ليها كي. دونك هادي لونسومبل كي هي شناهي؟ بصفة عامة كتكتب على شكل لي نومبر relatifs divisé par les nombres naturels non nuls. ok donc كي égal z divisé par n étoile. غادي نشوفو هاد n étoile. فاش كندير لك n étoile باغ اكزومبل دابا فاش درت n étoile هي لونسومبل، ولكن زيرو كنحيدو يعني هاد ايطوال كتحيد من لونسومبل. يعني غنبداو من 1 2 3 4 اكسيتيرا. باغ اكزومبل درت لك زيد ايطوال. باش كندير لك هاد النجمه ايطوال يعني هي باغ اكزومبل موان دا موان زان زيرو ما نكتبوش 1 2 3 اكسيتيرا. اوكي يعني لونسومبل كتحيد منها زيرو. ايطوال كتقول لك حيد زيرو. الحمد لله. bien donc l'ensemble qui donc ce qui نقول x ou là واحد l'élément appartient par exemple x appartient à par exemple à q. كنرمزو لها بهذا الشكل ليكيفالونس هي x appartient بحال هذا الشكل à q. اوكي يعني هذا الرمز كيتسمى ابارتيان يعني ينتمي. اكس ينتمي الى كي كنقول هي ابارتيان. دونك كنديرو هذا الرمز نابارتيان با. اكس نابارتيان با كنديرو لها هذا الرمز كنديرو ابارتيان كنديرو بحال هكا. هادي نابارتيان با. اوكي نابارتيان با صا تري. دونك لحد الان الامور واضحه. ايطوال كنحيدو الزيرو. دونك كي هي دونك باغ اكزومبل فاش كنقول لك اكس appartient à Q équivaut. Il existe واحد par exemple P appartient à Z et il existe واحد Q appartient à N étoile. علاش كنقولوا N étoile؟ باش ما يكونش عندنا الزيرو لتحت. اوكي N étoile tel que X égale P sur Q. هذه هي لونسومبل كي. كيفاش كتكتب يعني هي هذه.
دونك بحال الان الامور واضحه. اجيو دابا نشوفو لونسومبل دي نومبر غيال. لونسومبل يعني الاعداد الحقيقيه. دونك فاش كنقول لك عدد حقيقي يعني لي نومبر غيال. اوكي دونك ار يعني باغ اكزومبل اي عدد. دونك لي نومبر راسيونال كيكونوا على هذا الشكل، يعني زد سور ان ايطوال. اما ار يعني فيها بزاف. دونك باغ اكزومبل راسين دو، racine de sur par exemple 10,-2 par exemple etc. donc tous les nombres réels. اجي دابا نشوفوا l'ensemble دي nombres complexes. complexe يعني بحال اللي قلتي تخيلي. دونك اعداد تخيليه او مجموعه الاعداد التخيليه. دونك l'ensemble سي هي دي nombres complexes. باش كتميز هاد لي nombres سي كتميز بواحد ليليمون اللي كتميز على l'ensemble الريال ان اي او كاري إيكالا موان 1. هذا هو باش كيتميز لونسومبل سي. تخي دونك اجي نكتب لكم هنا. دونك هنا ان هي هادي باغ اكزومبل هادي ان. من بعد كنلقاو زد. من بعد غادي نلقاو كي. من بعد غادي نلقاو ار. dernier ensemble هي سي. دونك سي اللي كتجمعهم كامل. تخي دونك هادو هما لونسومبل ديالنا. دونك باغ اكزومبل فاش كنقول لك عاوتاني ار بليس. دونك ار شنو هي؟ ار هي النومبر نيجاتيف الى نومبر بوزيتيف. دونك لي نومبر ار بحال اللي قلتي واحد المستقيم واحد دوات. دونك هنا موال لانفيني بليس لانفيني. دونك هادي ار واحد دغوات هنا زيرو باغ اكزومبل. دونك دغوات يعني كونتيني. دغوات كونتيني. اوكي فاش كنقول لك باغ اكزومبل فاش كنقول لك ان نو كتبدا من زيرو يعني بحال اللي قلتي دي بوان. اوكي 0 1 2 3 4 اكسيتيرا. دونك هادي هي ان. اوكي فاش كنقول لك باغ اكزومبل زد هي باغ اكزومبل 0 1 2 هي حتى هي دي بوان ولكن فيها حتى النيجاتيف موان 1 موان 2 موان 3 باغ اكزومبل. هادي زد. عارفين فاش كنقول لك كي حتى هي كتكون نقطيه ولكن كيكونوا يعني بحال اللي قلتي متقاربين. باغ اكزومبل كيكونوا على هاد الشكل يعني كيكونوا قراب يعني بوان قراب 0 اكسيتيرا. تخي دونك كيكونوا نقاط قراب. ار قلنا هي دغوات و سي كتميز دغوات بليس اي او كاري ايكالا موان صاي. هادي هي سي. تخي دونك نتمنى يعني تكونوا فهمتوا لحد الان الامور. كتبان لي بانها واضحه مزيان. فاش نشوفوا لها باش كنقول لك باغ اكزومبل كنقول لك ار بليس يعني كنقصد لك هي 0 بليس لانفيني. دونك يعني كنقول لك من 0 بليس لانفيني يعني غير لي نومبر بوزيتيف. اوكي 0 موان فاش كنقول لك ار موان هي موان لانفيني 0. اوكي فاش كنقول لك باغ اكزومبل ار بليس ايطوال. ار بليس ايطوال يعني لي نومبر بوزيتيف افيك 0 نابارتيان با. اوكي هي 0 بليس لانفيني. دونك 0 اوفرت اون 0. تخي بيان 0 مفتوح مازال مفتوح في الزيرو. اوكي دونك يعني بحال هاد الشكل. دونك يعني كيف ما قلنا ان ار راها دوات كونتيني بيان. دونك حتى الان كتبان لي امور بانها واضحه بيان. ولكن حنا يعني في ليكزارسيس ماشي غادي نرمزو غير لهاد زد كي ان ار سي. اوكي يمكن لينا نرمزو باغ اكزومبل هادي حتى هي اونسومبل اف جي ولكن كيكونوا ماجيسكول يعني كبار حروف كبار. اوكي جي اش باغ اكزومبل كا اكسيتيرا. فاش كنقول لك لي زيليمون ابارتيان كنرمزو ليهم بي نومبر اولا الفابي مينيسكول. دونك يعني حروف صغيره. دونك ا بي سي اكس ايغريك كيكونوا مينيسكول اكسيتيرا. طيب دونك يعني لونسون كنرسمو بحروف كبار ماجيسكول. لي زيليمون ابارتيان ا لونسون كنديرو لهم حروف صغار مينيسكول. اوكي بيان ماشي بحال باغ اكزومبل تكتب لي باغ اكزومبل اش ابارتيان
اكا ما مفهوماش. اوكي يعني غير هذا نوطاسيون صافي كنعرفوهم وصافي. اوكي طيب دونك حد الان مزيان. باش كنقول لك واحد دو زونسامبل سون ايغو يعني متساويين. دونك فاش كنقول لك دو زونسامبل يعني جوج ديال المجموعات متساويين. باش كنقول لك مجموعه متساويه مع اخرى يعني عندهم لا ميم دي زيليمون. اوكي par exemple parce qu'on veut que E, l'ensemble E égale à l'ensemble F équivaut l'équivalence quel que soit X appartient à E يعني أي عنصر من E on a X appartient à F يعني كيف ما خدتي واحد عنصر من E غتلقاه في F. اوكي بس كنقول لك par exemple sont deux ensembles sont différents يعني مختلفين. اوكي يعني équivaut il existe واحد X appartient à E tel que X n'appartient pas à F. دونك فاش كنقول لك ديفيرون يعني يخفي نلقى غير واحد العنصر كاين في F وما كاينش في F كنقول لهم انهم ديفيرون. اكزومبل سا ياك و سا باغ اكزومبل. دونك لا لاحظتي معايا هنايا باغ اكزومبل هادي هي F وهادي هي E. دونك لا لاحظتي معايا E ها هي و F. دونك هنا يعني هنا كاين سي اليمون باغ اكزومبل هذا X appartient à 1 ولكن n'appartient pas à F. Très bien. Donc elle est différente. Bien. Donc par exemple بعد مرات كيقول لك déterminer l'ensemble. اوكي يعني déterminer l'ensemble يعني حيت l'ensemble يعني تقدر تكون par exemple على هذا الشكل يكونوا فيها لي زيليمون égal à par exemple 0 1 2 par exemple 3 هادي ensemble ياك. نقدر نكتب لك F égale واحد ال X appartient à par exemple à E tel que X au carré plus X égale à par exemple 2. ok. alors par exemple نقول لك par exemple نكتب لك H par exemple égale R plus étoile moins هادي فاش كندير هاد الشرطة بحال هكا كنقول لك موان وندير لك par exemple 2 3 par exemple هادي ensemble H. دونك هادي كيفاش كتكتبها كتكتب يعني 0 ما كاينش كتخيلو و 2 و 3 تا هما ما كاينينش. دونك هادي هي R بليس وكتحيد منها 2 و 3 و 0. دونك 2 انيو 2 3 انيو 3 بليس لانفيني. دونك هنا هادي كتسمى لينيون يعني هو الاتحاد. باش كنقول لك لينيون باغ اكزومبل سا او اي سا اف. دونك فاش كنقول لك او انيون اف يعني هذا كامل. اوكي دونك هذا كامل كيتسمى هذا هو لينيون يعني الاتحاد. دونك غادي نعرفو مزيان. وعندنا عاوتاني لانترسيكسيون. لانترسيكسيون كنرمزو ليه بهاد الرمز E inter F par exemple inter هنا كتشوف لتحت وهنا الفوق. اوكي يعني هنا اون دوسو هنا ودوسي. اوكي دونك لانترسيكسيون هو التقاطع ديالهم هو هذا هو فين كيتقاطع باغ اكزومبل اف E. اوكي دونك هي لانترسيكسيون. بيان دونك لحد الان كتبان لي بان الامور واضحه. بيان دونك نمسح باش نكتب سي ديفينيسيون.